سانگهڙ ويجهو چوٽياريون ۽ ٽنڊو مٺا خان پوليس جي زيادتين، ڀاٽ برادري عورتن سميت چوٽياري پريس ڪلب اڳيان احتجاجي مظاهرو ڪيو. ڳوٺ پنهل جي رهواسين کيتو ڀاٽ، ڪيو ڀاٽ، گوڙڌن ڀاٽ اوڏ ۽ سندس امڙ سگهران، سندس زال پوجا ۽ ٻين عورتن سان گڏ چوٽياريون پريس ڪلب اڳيان احتجاج ڪندي سندس زال مبينا ٻڌايو ته. ڪري منهنجا ڇورا اچن ها نه آئون سڀ ڪاٺڙيون ڪري مزوري ڪري آيان ڪريان غريب آهيان منهنجو ڇورا اچن ها نه هي زوري آهي نه ظلم منهنجا ٻچا آهن ڇورا اچن ها نه پاڙي ڇورا اچن ها هنن جا ڪير ئي ڪونه پي نه گهمبو آئون هنن جا مان آهيان مان غريب آهيان منهنجا ڇورا اچن ها نه هنن جا ڪير ئي آهن زوري ظلم ڪيو آهن. تنهنجو پٽ آهي؟ نالو ڇا اٿس؟ نارو. ٻول ته سري. نارو. نارو. مهاراج. کي ڇڏي ڏي اها ئي اسان جي غريبن جي اها ئي انتظار آهي اسان منهنجي مڙس کي ڇڏي ننڍا ننڍا اسان جا ٻچا آهن گرفتار ائين ائين کڻي ويا آهن ڌڪا ڏئي اسان کي اڇلائي منهنجي ننڍڙي کي اڇلائي منهنجي مڙس کي کڻي ويا آهن. اسان جو اهو حق ته اسان جا بي گناهه آهيون ماڻهو اسان ٻار ٻچو سڀ گڏ هياسين ننڍڙا ننڍڙا ٻچا اسان پڇڻ وياسين بي گناهه اسان کان ڌڪا ڌما ڏئي ٻار ٻيا ڪيرائي اسان جو بي گناهه ماڻهو کڻي ويا آهن. ٿپا ٿوري ڪري ڪو ثبوت ئي ڏيکاري ڪا شيء ڪا ڏيکاري پوء اسان کي گرفتار ڪري ها ٻچا رد بدر ڪري ڇڏي اسان معنيٰ اسان رد بدر ٿي رات جو وڃي پهتا آهيون مائٽن کي وڃي دانهن ڪوڪ ڪيو ائين راهه گناهه ماڻهو پنهنجو ويو هليو اسان رد بدر ٿي اسين رات پهتا آهيون هاڻ وري هتي آيا آهيون بابا امان اسان جو. ٻارن سان گڏ اسان کي قائم شاهه پويان آيو ٺيڪ آ اچي لاٿو آ ڪا شيء اسان وٽ ڪونه هئي ان کان پوء ٽنڊي جا ماڻهو آهن انهن کان توهان پڇا ڪري ڇڏيو ٿا تسلي ڪري سگهو ٿا ڪا شيء اسان وٽ ڪونهي بي گناهه اسان کي ٻارن جي ٺيلا ڏئي ڌڪا ڏئي ڇوڪري کي کڻي آ بي گناهه ڪا شيء ئي ڪونه هئي تلاشي ورتي آ اتي ڪا شيء ڪونه هئي منهنجي ڀاء وٽ ان کان پوء اسان ٺيڪ آ چوٽياري آياسون چوندا چلان ڪري ڇڏيو اسان کي همراهه کان رات جو ڌڪا کائيندي اسان رات جو ويا آهيون گهر بي گناهه اسان جي ڀاء کي کنيو آ سمجهيو اهو تسلي ڪري پڇا ڪري اسان جو ايس بي آ سانگهڙ جو اهو ئي تسلي ڪري بي گناهه اسان کان ظلم ٿيو آ ان جي ڇا ٺيڪ آ ائين ٿيندو آ ڇا شهر ۾ جا ڇا ٺيڪ آ ٻارن سان گڏ اسان جو هڪ ٻار ليڊيز گڏ هجي ته لاهي پوليس ٻارن کي ڌڪا ڏئي وٺي ويندي آ جيڪو سول وردي ۾. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.